سلام علیکم خوانندگان عزیز. امروز ما همراه شما موضوع درس سوم را می‌آموزیم که این موضوع بخشیده می‌شود به فونکسیون جفت و طاق. بیایید در اول تعریف‌های ضروری این موضوع را دیده برایم. تعریف یکم. در تعریف یکم چنین گفته شده است: مجموع عدد د نسبت به ابتدای کوردینات سیمتری نامیده می‌شود اگر عدد x از د چی گونه که باشد عدد x هم متعلق این مجموعه باشد. یعنی برای چی ما این تعریف را دیده برآمده هستیم؟ برای آنکه ما همراه شما اون گرافیک فونکسیون را می‌آموزیم که در آن فونکسیون نسبت به تیر OX سیمتری می‌شود و نسبت به ابتدای کوردینات و نسبت به تیر اوردینات سیمتری جایگیر می شود. بعضی گرافیک فونکسیون ها خیلی که ما از کورس های الگبرای صنف‌های پایان می دانیم، مثلا y برابر x کوادرات این پارابولا می باشد که نسبت به تیر y سیمتری جایگیر است که این فونکسیون را فونکسی جفت می نامند. فونکسی که با فرمول y برابر x کوب داده می شود نسبت به ابتدای کوردینات سیمتری جایگیر می شود که این فونکسیون را فونکسی طاق مینامند. بیایید یک چند تعریف های دیگر رو همراه دیده برآمده بعد با مثال ها مستحکم میکنیم. تعریف دوم: فونکسیون جفت نامیده می شود اگر y هنگام تغییر یافتن علامت آرگومنت قیمتش را دیگر نکند، یعنی f از قیمت مینوس x برابر f از x باشد. اگر این شرط اجرا شود پس فونکسیون جفت نامیده می شود. تعریف سوم: فونکسیون طاق نامیده می شود اگر y هنگام تغییریابی علامت آرگومنت علامتش را تغییر داده قیمت مطلقش را نگاه دارد، یعنی اگر f از قیمت مینوس x برابر مینوس f از x را تشکیل دهد این را فونکسیون طاق می نامند. بیایید این گفته ها را با فرموله ها در تخته الکترونی می نویسیم و قید می کنیم. بگذار فونکسیون y برابر f از x داده شده باشد، پس این فونکسیون جفت نامیده می شود اگر با جای قیمت x برعکس آن را گذاشته هنگامی به خود فونکسیون برابر شدن این ifade پس فونکسیون را فونکسیون جفت می نامند. گرافیک فونکسیون جفت در همه حالت نسبت به تیر OY سیمتری جایگیر است، یعنی که نسبت به تیر OY سیمتری می شود. اگر هنگامی x مینوس بودن، یعنی که f از مینوس x اگر مینوس f از x حاصل شود، یعنی که خود فونکسیون با علامت منفی، پس این فونکسیون را فونکسیون طاق می نامند که گرافیک فونکسیون طاق نسبت به ابتدای کوردینات سیمتری می شود که آن را فونکسیون طاق می نامند. باز یک چند تعریف های یا اینکه خاصیت های دیگری فونکسیون را دیده برآمده بعد با مثال ها مستحکم می نماییم. مثال های فونکسیون جفت و طاق: یکم، اگر y برابر kx کوادرات داده شده باشد که در اینجا k عددی دائمی است، شرط k ضرب مینوس x در کوادرات برابر kx کوادرات اجرا می شود، پس فونکسیون جفت می باشد. فونکسیون y برابر kx کوب که در اینجا k عددی دائمی می باشد، شرط k ضرب مینوس x کوب برابر مینوس k ضرب x کوب را قناعت می کند و بنابراین این فونکسیون را طاق می نامند. عموما فونکسیون درجگی y برابر k ضرب x نشان دهندش m هنگام m عددی ناتورالی جفت بودن فونکسیون جفت نامیده می شود و هنگام m عددی ناتورالی طاق بودن فونکسیون طاق نامیده می شود. سوم، فونکسیون قیمت مطلق، یعنی که y برابر مودول از x جفت می باشد برای آنکه مودول از مینوس x برابر مودول x شده می تواند. بیایید این گفته ها را در پایان با مثال های مشخص مستحکم می نماییم. مثال یک را دیده می براییم. در شرط مثال یک چنین آمده است: معین کنید که فونکسیون زیرین جفتند یا طاق. می نویسیم مثال یکم: y برابر x جمع 1 تقسیم x. برای آنکه جفتی و طاقی این فونکسیون را معین کنیم ما باید به جای x علامتی برعکس آن، یعنی که مینوس x را گذاشته بعد فهمیم که این فونکسیون طاق است یا فونکسیون جفت. مینوس x جمع 1 تقسیم مینوس x برابر از اینجا تبدیل می دهیم مینوس x
плюс бо минус ҳангоми зарб задан минус ҳосил мешавад 1 тақсими x. азбаски чихеле ки минуси 1 ки дар инҷо шумо мебинед минуси 1-ро мо ҳамчун зарбкунандаи умумӣ аз қавс мебарорем. дар дохили қавс x ҷамъи 1 тақсими x боқӣ мемонад ки ин ба худи функсияи додашуда баробар аст. пас шарти дуюм иҷро шуда истодааст ки дар инҷо минус f аз x функсияро функсияи тоқ меноманд. пас дар ҷавоб гуфтан мумкин аст ки функсие ки бо формулаи x ҷамъи 1 тақсими x дода шудааст функсияи тоқ мебошад. анакун мисоли дуюмро дида мебароем. дар шарти мисоли дуюм чунин функсия дода шудааст. дар дохили қавс x минуси 3 дар квадрат ҷамъи дар дохили қавс квадрати x ҷамъи 3 дар дохили қавс. пас мо бояд муайян кунем ки ин функсия ҷуфт аст ё тоқ. барои ин чунин амалро иҷро менамоем. ба ҷои қимати x минуси x ҳолати баръакси онро мегузорем. менависем минуси x минуси 3 дар квадрат ҷамъи дар дохили қавс ба ҷои x минуси x ҷамъи 3-ро мегузорем дар квадрат баробар. дар натиҷа ҳосил мекунем чихеле ки дар ин ҷо 2 минус ҷой дорад мо метавонем минусро ҳамчун адади доимӣ ё зарбкунандаи умумӣ аз қавс барорем. инро ҳамчун минус 1 мегӯянд. пас дар дохили қавс ҷамъи 3 мемонад дар квадрат ҷамъи дар қавси дуюм бошад минус 1-ро ҳамчун зарбкунандаи умумӣ аз қавс мебарорем. x минуси 3 дар квадрат мемонад баробар мешавад. дар ин ҳолат ҳангоми минусро адади манфиро ба квадрат бардоштан адади мусбат ҳосил мешавад ки ин x ҷамъи 3 дар квадрат буда ҷамъи минуси 1-ро низ ба квадрат бардорем плюс ҳосил мешавад x минуси 3 дар дараҷаи 2. чихеле ки маълум аст ифодае ки мо дар охир ҳосил кардем ин ба мисоли аввала баробар шуд ки пас ин функсияро функсияи ҷуфт меноманд. онро мо метавонем айнан мисоли додашуда нависем. яъне x минуси 3 дар квадрат ҷамъи дар дохили қавс x ҷамъи 3 дар квадрат. пас дар хулоса менависем ки ин функсия функсияи ҷуфт мебошад. анакнун мисоли сеюмро дида мебароем. дар шарти мисоли сеюм чунин омадааст. талаб карда мешавад ки функсияро ба ҷуфтӣ ё тоқӣ тадқиқ кунем. яъне v менависем y баробар x дар дараҷаи 2 минуси x ҷамъи 3. дар баъзе мавридҳо функсия шуда метавонад на тоқ ва на ҷуфт. ин хел функсияҳо низ дар амалият дида мешаванд. ҳал мекунем. ба ҷои қимати x аломати баръакси онро мегузорем. яъне минуси x ин баробар аст ба минуси x дар квадрат минус минуси x ҷамъи 3. ин баробар аст ба минуси x-ро ҳангоми ба квадрат бардоштан x квадрат ҳосил мешавад. минус бо минус аломати плюс ҳосил мешавад x ҷамъи 3. чихеле ки аз ифодае ки мо дар охир пайдо кардем мебинем аз функсие ки дода шуда куллан фарқ мекунад. пас дар ҷавоб гуфта метавонем ки ин функсия ҳолати f аз минуси x нобаробари f аз x-ро ташкил дода истодааст ва инчунин f аз минуси x нобаробари минуси f аз x-ро ташкил дода истодааст. пас дар ҷавоб менависем функсия на ҷуфт аст ва на тоқ. на ҷуфту на тоқ. ин аст ҷавоби мисоли v. анакун ҳамроҳи шумо мисоли дуюмро дида мебароем ки шарти мисоли дуюм айнан шарти мисоли якум мебошад. муайян кунед ки функсияҳои зерин ҷуфтанд ё тоқ. биёед мисоли дуюмро ҳамроҳи шумо дида бароем. менависем мисоли дуюм. дар ин ҷо се мисол ба мо дода шудааст. дар мисоли аввал омадааст y баробар x нишондиҳандааш 4. маълум месозем ки оё ин функсия ҷуфт аст ё тоқ.
خیلی که در اولی درس گفته بودیم اگر فونکسیا با واسطه k ضرب x نشان دهندش m داده شده باشد که در اینجا هنگام m عددی جفت بودن، پس این فونکسیا نسبت به تیر o y یا تیر اردینات سیمتری می باشد. پس ما میتونیم دیگر برابری رو استفاده برده به غیر از گرافیکی این عملیات رو اثبات نماییم. حل میکنیم. با جای قیمت x مینوس x رو میگذاریم و حاصل میکنیم مینوس x در درجه 4. هنگام مینوس x رو به درجه 4 برداشتن ما عددی مثبت x در درجه 4 رو حاصل میکنیم. برای آنکه عددی منفی رو هنگامی به عددی جفت برداشتن ما عددی مثبت رو حاصل میکنیم که این با فونکسی f از x برابر شد. پس گفتم ممکن است که فونکسی که با فرمول x نشان دهندش 4 داده شده است فونکسی جفت نامیده می شود. b را دیده میبریم. در شرط مثال b چنین فونکسیا آمده است y برابر ریشه کواdraتی از n مینوس x نشان دهندش 4. برای اون که ما جفتی و طاقی این فونکسیا را معاین کنیم باید پیش از همه ساحه معاینی فونکسیا را نیز به نوبت گرفت. ساحه معاینی این فونکسیا یعنی که d از y همه وقت عددهای مثبت که در تحت ریشه داده شده است باید اجرا شود. یعنی 9 مینوس x در درجه 4 باید کلان یا برابر 0 باشد. اگر این افاده این نابرابری اجرا شود پس ما جفتی و طاقی فونکسیا را معاین میکنیم. یعنی به جای x مینوس x را گذاشته حاصل میکنیم 9 مینوس x در درجه 4 این برابر است به ریشه کواdraتی 9 را به تغییر میگذاریم مینوس هنگام عددی منفی را به درجه 4 برداشتن ما افاده x نشان دهندش 4 را حاصل میکنیم. یعنی x نشان دهندش 4 حاصل شد. این به خود فونکسیا برابر بوده به f از x برابر است. پس خلاصه کرده میگوییم که فونکسیا که با فرمول ریشه کواdraتی از 9 مینوس x نشان دهندش 4 داده شده است فونکسیا جفت نیز نامیده می شود. اکنون مثال v را دیده میبریم. در این شرط مثال آمده است جفتی و طاقی فونکسیا را معاین کنید. می نویسیم v f از x یعنی که y برابر فونکسیا با فرمول 0 از 5 x نشان دهندش 3 مینوس 5 x کوادرات داده شده است. باید جفتی و طاقی فونکسیا را معاین کرد. این مثال را نیز مثال های یکم و دومی که ما همراه شما دیده برآمدیم عیناً همین طور حل میکنیم. y با جای x علامتی برعکس آن مینوس x را میگذاریم. در نتیجه 0 از 5 ضرب مینوس x در درجه 3 مینوس 5 ضرب مینوس x در درجه 2 برابر می نویسیم. هنگام مینوس x را به درجه 3 برداشتن علامت مینوس x در درجه 3 حاصل می شود مینوس 5 ضرب مینوس x را به درجه 2 برداریم x در درجه 2 حاصل می شود. این برابر است به اکنون خیلی که می بینید 0 از 5 با علامت پلس و x کو با علامت مینوس یعنی که هنگام پلس را به مینوس ضرب کنیم به ما علامت مینوس حاصل می شود و 0 از 5 x نشان دهندش 3 حاصل شد. مینوس 5 x کوادرات را به تغییر میگذاریم. اکنون ما میتونیم از اینجا علامت مینوس را از قوس براریم و در نتیجه 0 از 5 x در درجه 3 و جمع 5 x کوادرات حاصل می شود. فونکسیا که با فرمول 0 از 5 x کub مینوس 5 x کوادرات داده شده است کلا با فرمولی که حاصل کرده مینوس در داخل قوس 0 از 5 x کub جمع 5 x کوادرات فرق میکند. پس این فونکسیا نه جفت و نه طاق است. می نویسیم نه جفت و نه طاق. این است جواب مثال و. اکنون بیایید مثال سیم را دیده براییم. شرط مثال سیم عیناً همین خیلی شرط می باشد. جفتی و طاقی فونکسیا را باید نشان داد. مثال سیم
менависем мисоли сеюм. Функция бо формулаи a y баробар x минуси 3 тақсими x ҷамъ 1 дода шудааст. Мо бояд ҷуфтӣ ва тоқии ин функсияро муайян кунем. ин функсия ки хеле ки маълум аст, функсияи рационалии касрӣ мебошад. ин функсия дар он ҳолат маълум аст агар махраҷи он нобаробари 0 бошад ё ин ки x нобаробари минуси 1. ин соҳаи муайяни функсия ба ҳисоб меравад. анакнун ба ҷои қимати x минуси x-ро мегузорем ва мебинем кадом функсия ҳосил мешавад. тақсими минуси x ҷамъи 1 баробар. анакнун аз сурат минусро ҳамчун зарбкунанда аз қавс мебарорем. x ҷамъи 3 тақсими аз поёнам минус аз қавс мебарояд. x минуси 1 ҳангоми минусро ба минус тақсим кардан аломати плюс ҳосил мешавад ва дар натиҷа x ҷамъи 3 тақсими x минуси 1 ҳосил шуд ки ин функсия ба функсие ки дар аввал дода шудааст куллан фарқ мекунад. пас гуфта метавонем ки ин функсия на ҷуфт ва на тоқ аст. на ҷуфт ва на тоқ мебошад. бо ҳамин мавзӯи имрӯзии мо ба анҷом расид. анакнун барои мустаҳкам кардани мавзӯъ ба шумо кори мустақилона пешниҳод карда мешавад ки дар поён онҳо навишта шудаанд. хайр то дарси оянда. саломат бошед.